السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا وسهلا بكم متابعين فيديو جديد وحلقة جديدة، واليوم إن شاء الله نلعبو في السلسلة اللي درناها جديدة اللي هي محاكي ال showroom ولا حياة اللي يبيع في محلات السيارة. المهم نبدأ طول، لا تنسوا ال like والاشتراك، ونبدأ على بركة الله. طبعا كما راكم تشوفوا من الحلقة اللي فاتت، يعني هذه ما تباعتش، كاع تباعو. هذه فهمتش انا ما تباعتش، شوفو فضايح تاعي كنت نصوب يعني والله ما على بالي. المهم نروحو. واش درت انا؟ شريت dépannage، ايش dépannage جديد. اوك هذاك اللي فيه نقاري ليه، نقاري منا. ايوا شريت هذا ال dépannage و عندي اليوم طوموبيل نجيبها، عندي اليوم سيارة نجيبها. كما كنت تشوفو dépannage يعني مؤقت رايح فيها صح بالي، ولكن نديروها. المهم جبت واحد خير من التبادل، ان شاء الله مديرش تبادل به. المهم عندنا واحد السيارة، قالك normalement وين قالك، وين قالك، وين قالك في ال map، مش عارفة ايه وين دار تاع مايكل. هنا normalement في ال quartier هذا، وانا راني عبالي وني الطريق اني نروح له عادي هكا sans بلا map. بسم الله، dépannage جديد، مو مش جديد، مش جديد، ولكن يعني راكم فاهمين المقصود. استنى هذا يفوت. بعدي dépannage قد انا شايف واحد المليار ولا. خلي الله يبارك. ايوا انا نقعد نستنى هكا نروح l'autoroute، normalement ني حافظها. ندخل شوف هذاك زيرني بصح هاي راح ال poteau، ما راحش هو مزهر. انا نخرجو شوف كاين واحد مكانش ديرو first person بعد only. شو هذا؟ راح اكرهك، راح اكرهك. فهمت هنايا على يسوق السوق عيانة. شا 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 مزية هذا كيف ولا راح صار معاها درنا كارثة. إذا حبيتو ثاني أي mod ولا أي فكرة على ديرها قولي تحت في التعليقات. mod الشرطة الجماعة كالعادة ما دخلت قلت ريقل ال problème، بصح ماشي 100%. problème تاع ال crash يعني معروف هذاك ال problème، مكاش اللي مصرالوش. المهم، المهم يعني تريقل ان شاء الله وندير لكم فيديو نعوضكم على الفيديو السابق، ولا ندير فيديو كيما هكا يستمر المشكل تاع الكراشات وخلاص. يعني ما عنديش راح ندير، ما عندي حتى يعني كحل زعما. انا يا باك هادي حكاية نعاود زعما نعاود mod شرطة من جديدة. ملف هذيك تاع ال plugins معمر المودات. اوكي هاي الصاني يا خويا، الصاني هيا خلونا نخرج ونروحو هاك. داك ثاني كي ندخل اللي ندخلو ربنا كيف نمشو من الصاني هذيك ربي. هيا الله يسهل. قعدت مع القدوة عام. المهم الدورة دايرة. ندخلو الدخلة نفتحو. اوف عالشعر. نصوب شوي نظام اليوم شوي. المهم كي نوصل راني نرجع لك. okay، انا قربت نوصلو. شوف دوك الطوموبيل مرسيدس نجيبو هذيك مو جيابة. دوك نروحو نشوفو. المهم نروحو شاش circulation خلطة سقنا من تروسو. هيا سمعك بقى كذا كيف ندخل، خليني ندخل لايست صحيح راهي ريتها بصم بالك. اح او ما نتلاقاوش هكا كاميو مع كاميو. اصبر، كي انت تريد تقد روحك يعني نقد روحك. هي كاميو مع كاميو جديدة في طريق كيما هذا. صح، بس قصص بالمونتاج دايما هذه اللقطة نقصهم ولكن ما تتقص. ايوا هاي الطوموبيل، هاي السيارة. اسبق قبل نقاري نوريها لكم كيف دايرة. ها هي مرسيدس. شوف les jantes بصح، شوف les jantes، شوف الخلفية كويس. داخل الطاقة راح تزبع، مش حنكسبها. كاين طوموبيلات بالك نكسبها بصح يعني نشريهم في السلسلة، بصح ما ظنيتش مثلا هذا. ايوا سكر الباب. شوفو l'intérieur صح يعني هكا فيها خبشات ما فيهاش. شوف زوج شعارات مرسيدس مش حتى واحد. كما راكم تشوفو هاد الفتحات هادو فيها l'exhaust ولا اصبرنا نجربوها. باش نركب هنيه معليش. المهم مليحة مليحة. هاي مالا نروح نهزوها على بركة الله بهذا. يلا بسم الله. استنى نحاول برك من نغلطوش. ايوا كيما مو تسحبس، oui تسحبس. دوك نروحو شو يسمونه المهرب نتاعنا، نحطوها نحطوها تسبع كي ترفع شوي شوي ضيقة بالنسبة لي أنا ككاميون، يعني لازم شوية نتولى. يعني واش بيني مع ال circulation اليوم؟ أنواع نتاو frein مع والله واش راني نخبط. بطها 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 برشا. رو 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 تيسر. حسن طوموبيل وتقاست. شكدير كدير شكدير. صدق هيمشي ليه؟ circulation انا نروح منها. زيد ادخل هاك ودك عشان هي راحت ثانية. هاي هاي واقفين كمان. هيا اصبر انت استنى. هاي زيد راح. راني تاعي درك. صبرت، روح روح روح. انا حكمت لك l'autoroute خير لي، حكمتها كيما حكمتها المرة اللي فاتت. قلت له كيف نعمل كان طوموبيل. Oh my God, bro. Oh, hell no, man. ما فهمتش انا، تحكم la gauche باش تدور à droite، تحكم اليسار باش تحكم تدور اليمين. خويا بعد بعد اللي كان طون زيد، نعم باب لي حبسة جماعة اليسار، حكم اليمين. متقولش انت ثاني باغي تدخل معاه. انا قلت ايه بيكانتو بصح قوة، بيكانتو surtout هذا الموديل هذا. انا باقي غلط في ال matricule، كتبها 2002، 2012، لكن هي في الحقيقة هي 2018 هذا الموديل. بصح مليح، وكان موديل تاع بيكانتو مليح. فهمتش انا يصرا glitch ولا نتخايل ولا وقيلا نتخايل. سكر واحد تعال نخرج، بس مطار بكري يعني راح تاعي. كنت تحسب المخالفات اللي عليا، لا لا تحسبش خير. يعني متحسبهاش. هاي الروج كنت راسي كوازي، ها هما كاع ماهمش يجرو. ايوا ندخلو، ما نسيتش انا الضربة اللي درتها اخر مرة، ما نساهاش هادي الضربة اللي صرات هنا. شوف هاد دارو لي barrière، انا ما نساهاش هاديك الضربة. شوف شوف شوف، روح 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 روح. انا مرة شفت نزل في GTA كيما ثاني عنده كيما اللي راني هازه. اخويا خليني نفوت مول بيكانطو، خليني تحيا الرانج تالي راك وانت ما درت والو. يا ثاني قلب هبط دخلك زيد باكستي. هاي مليحة لكن ثاني تخبط. هاي نروح طور تدريب تدريب تبقى. هاي قربنا نوصلو. مامو مفهوم. لطيف. oui اللي راه في بالكم صرا، لقد كراشات. اي معليش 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 معليش، تصرى كل اي شخص عنده mod تصرى. اي المهم مليحة هذه تختم ب crash، تحس الفيديو راك كملتو، يعني تحس GTA هكا تقول لك ما تلعبنيش، يعني كي تكون تعطي كي تقول لك خطيني ما تلعبنيش. هاي المهم الى هنا وصلنا لنهاية الفيديو. إذا عجبكم الفيديو تنسوا like والاشتراك، والسلام عليكم.